ڪهڙي آ ته چٽو ڏينهن ڪهڙو آ منهنجا سائين. الحمدلله سادا آهيون سودا آهيون ته ڀلي ويچارا مسڪين ڪي ٻاراڻي جا آيا آهن ڪي ڪاٿو آبا قرآن ٻڌنداسين مولوي صاحب جو واعظ ٻڌنداسين نبي جي ٻڌنداسين الحمدلله ڪو ايل ايل بي پڙهڻ وارا ته هتي الا ماشاءالله ڪو هجن ته هجن باقي نه ايل ايل بي پڙهڻ وارا آهن ٻاراڻي وارا ڪهڙا ايل ايل بي پڙهندا روزي ڪمائن ڪن ايل ايل بي پڙهن. نوڪرين وارا وڏا ڪلارڪ، جج صاحب، ايس پي ڊي ايس P وارا وڏا سهڻا دين جي لاء ته سڀ ڪو چوندو ته بابا مان مسلمان آهيان پر اهي ڪم به ته مسلمان ٿا هجن نه اهي به ته الله سائين نصيب ڪري نه ائين ته ڪونه ٿا چون ته سڀئي اچي اچي اسان جي جلسي ۾ اچي ويا. منهنجا بابا الله سائين ڪري شل توهان اسان جي دلين کي سائين ڪريم جي محبت نصيب ٿئي. لقد من الله علي المؤمنين مان مؤمنن تي ايمان وارن تي ٿورو مان سڀ ڪنهن تي ٿورو ڪونه ڪيو مان هنن غريبن تي ٿورو ڪيو ايمان وارا يعني سائين سان محبت وارا. محبت جي دعويٰ ڪرڻ وارا گهڻا آهن پر انهي رستي تي هلڻ وارا تمام ٿورا آهن. مان مؤمنن تي ٿورو ڪيو ٿمان جو پنهنجو محبوب ڏنو ٿمان. تون پنهنجو محبوب ڪنهن کي ڏيندين؟ لڙائي لڳي وڃي، گوليون هلي وڃن. هو ڏسي ته سهي وڃي هن سان ڳالهائي ٿو، ڇڪي ٿو. ڏوراپا، شڪايتون، ميارون، الائي ڇا ڇا ٿي وڃي. رب سڄي ڪائنات مان پنهنجو محبوب چونڊيو، وري ڏنئي ته اسان جا. لقد من الله علي المؤمنين مان محبت وارن جي مٿئون ٿورو مسلمانن جي مٿئون ته سڻا اگر چڙهڻ تي به آهي، ڪافرن تي نه اگر چڙهڻ تي به آهي. ٿورو محبوب جو مالڪ ملڪ رحمت ڪري جنهن کي موڪليو کانئن انهن جي صدقي کائي حرامي. ٿورو انهن کي ڪبو جيڪو ٿورو مڃي به ته سهي نه ٿورو مڃڻ وارا اهڙي جا نه مڃڻ وارا. جيڪي چون ته بس سائين ميلاد تي جائز نه ته واهه جو تو پڳ ٻڌي واهه جو الله سائين جو ٿورو ٿو مڃي الله سائين شل پناهه حديثون آهن عالم اسان جا دليل.